السلام علیکم، کیویں حال ہے دوستو، بھراوو، ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں تہاکوں ہک ڳالھ آکھساں میرے بھراوو، ایویں 5 منٹ کیتے، 5 منٹ دی وی ویڈیو نہیں، پورے 2 منٹ دی، 2.5 منٹ دی ویڈیو ہوسی۔ تساں ایہا ڳالھ میری سݨو چا، جیکر ویڈیو تے آ ڳئے وے تاں۔ بالکل میں تہاݙے فائدے دی ڳالھ کریندا کھڑاں۔ اساں پورا ݙینہہ نکمے ودے رہندے ہیں، لیکن ساکوں ایہو کجھ کرݨا چاہیدے، اپݨے ݙاݙے پرݙاݙے جیرھے جیرھے شودے فوت تھی ڳئن، اساں ونڄ کولو فاتحہ درود تاں ݙیوں۔ فاتحہ درود انہیں کیتے ٻہوں وݙی چیز ہوندی ہے۔ انہیں کوں ہݨ کہیں چیز دی بکھ کائنی، صرف انہاں کوں بکھ تس ہے فاتحہ درود ݙیوݨ دی۔ جیں ویلے اساں ونڄ کولو ݙیندے ہیں، او شودے گھن گھنن، اللہ پاک انہاں توں پہنچا ݙیندے۔ باقی رہی ڳالھ، اساں ودے ہیں اپݨے چکریں اچ، زندگی دے چکریں اچ، کماوݨ دے چکریں اچ، لیکن ساکوں اے چیز نہیں کرݨی چاہیدی۔ اساں کوں صرف اپݨا اعمال ایں جہان واسطے، اپݨے اعمال اساں کماؤں اڳلے جہان واسطے، جیرھے جہان اچ اے آئے پئن، جیرھے اے آئے پئن، ٹھیک ہے ادا، جیرھے وی ہن، ساݙے کولوں چنڳے چنڳے جوان اتھاں آئے پئن، تہاکوں وی واضح پتہ ہوسی۔ ساکوں صرف اپݨے اعمال کٹھے کرݨے چاہیدن۔ لکھ کروڑ جو اساں جیرھے جہان اچ کھڑے ہیں تاں اتھاں کماؤں کھڑے تاں ساݙے کہیں کم دا نہیں۔ جیکر اساں خیرات ݙیوں چا، جیکر اساں اللہ دی نماز پڑھوں، اساں منافقت، غیبت کہیں دی نہ کروں، پچھے ساݙے کیتے ٻہوں وݙی کمائی وی ہے، سارا کجھ ہے ایں جہان کیتے۔ اتھاں اساں سوکھے تھیسوں۔ اے صرف قبراں نہیں، قبراں وچ کھل وی ویندین، سنگڑ وی ویندین۔ ایں چیز دا تساں مولویاں کولوں سݨیا ہوسی۔ میں صرف ایہو پیغام ݙیوݨ چاہندا ہامی۔ اللہ پاک تہاݙی زندگی خیر کرے۔ جیکر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ لیکن ہک اے، ساݙے ایں چینل تے کئی اینجھی بیہودہ چیز نہ ݙیکھسو۔ اساں بالکل صرف اپݨے بھراویں کوں سمجھاوݨ واسطے، سمجھاوݨ کیتے ہی اے ڳالھیں کریندے ہیں، کریندے رہسوں انشاءاللہ زندگی تاݨی وی۔ ٹھیک ہے۔